قال ابن أب واسمه محمد الله في كل الأمور أحمد مصليا على الرسول المنتقى وآله وصحبه ذوي التقى وبعد فالقصد بذا المنظوم تسهيل منثور ابن آل الرومي لمن أراد حفظه وعسرا عليه أن يحفظ ما قد نثرا. بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله. اللهم صل وسلم وبارك على محمد وعلى آله وصحبه وسلم. أما بعد فالسلام عليكم ورحمة الله وبركاته. ودون دموتشنا هاتوش إن شاء الله بزاريو كفل جزاتشيني منا يو سبا تنيا كفلاتشيني هنا لمالتنا. يزاريو رأساتشين زو إنقا يتيازنو نقرقن عدس نو. قال المصنف رحمه الله: وإن تزيد ما بعد هذه الأحرف فالرفع والنصب أجيزا فأعرفي والنصب في ليت وعل أظهر وفي كأن فاستمع ما يؤثر. يقول رحمه الله: وإن تزيد ما نكوب تجمرات إلال بعد هذه الأحرف كنزيه في دلوش وهو على ما بتجمرات ما بتجمر. لمثالي إن ما بيبال أن ما بيبال مالتنا نزيه سدست حرفوش يالفوت علو كنصو وهو على ما بتمت على مالتنا. فالرفع والنصب رفع النا نصب وجيزا تفقدوال يعني سراوا ليقر يችላል ማለት ነው። إنما زيد قائم إنما زيدا قائم. فالرفع على الإهمال سراچون ሙሉ በሙሉ በማስቀረት يعني ما ካፋት ትባላለች ተስራ ከልክላት يعني رفع مبتدا خبر ይሆናሉ ማለት ነው። طيب والنصب ማለት ደግሞ በዛው በነበረበት መቅረት ማለት ነው። በነበረበት መቅረት إنما زيدا قائم ይባላል። وجيዛ ሁለታቸውም ተፈቅደዋል። فاعرف هذا ይሄን ወቅ والنصب في ليت ነገር ግን ليت ላይ እኮ ነስብ وعل علم ላይ እኮ መነሰብ أظهر የተሻለ ነው። ሁለቱም ላይ ظاهر كلام مصنف የሚሰጠው ነስቡም ረፉም የተፈቀደ ነው። ለይተና ለዓለ ከሆነ ግን ኢህማል ከማረግ ነስቡ ይበልጣል እያለ ነው። እዛኛው ላይ ደግሞ بالعكس ማለት ነው መፍሁሙ እዛኛው ላይ ወይ ሙተሳዊ ነው ወይ ይበልጣል ነው። وفي كأن አልከው ላይም እንደዛው يعني ሶስቱ ላይ ማለት ነው። في ليت وفي لعل وفي كأن في هذه الثلاثه الإعمال أولى من الإهمال ማለት ነው። فاستمع ይሄን ወቅ አዳምጥ። فاستمع ማለት በደንብ አዳምጥ። ما يؤثر ما يقال عن كلام العرب ከዓረቦች የሚወሰደውን ነገር በደንብ አድርገህ አዳምጥ ነው የሚለው። المقصود بهذين البيتين በእነዚህ ቤቶች የተፈለገው ምንድነው? እነዚህ ሐርፎች إن وأخواتها ما تገባባቸዋለይ ما الحرفية الزائدة الكافة ما الحرفية ትባላለይ زائدة ናት ደግሞ ካፋ ናት ደግሞ ካፋ ማለት ምትከለክል ከምን عن العمل መጀመሪያ እኮ ኢነ ዘይደን ቃኢሙን ማለት ግድ ነበር ተሰራ ነበር አይደል? ማ ከገባይ በኋላ ይሄ ስራው ይቆማል። تهمل اصبحت ايش مهملة. طيب ይቺ በገባች ጊዜ ማ ማለት ነው ሁለት ነገር ነው ያለው። ወይ ጁምለተ እስሚያ ላይ ይገባሉ ወይ ጁምለተ ፊዕልያ ላይ ይገባሉ። እኔ ጋር ናችሁ። بعدما دخلت على هذه الأحرف ما الكافة ما هذه الكافة جملة الفعلية لي جملة الاسمية لي جملة الاسمية بتشاري نبر ميجابوت مجمرة ما ساتقبا هي كانت خاصة بالدخول على الجملة الاسمية. واضح يا جماعة؟ لكن بعدما دخلت عليها ما كفتها عن العمل وهيأتها للدخول على الجملة الفعلية فبطل عملها. طيب
እንግዲህ ወይ ጁምለቱን ፊዕልያ ወይ ጁምለቱን እስምያ ይሆናል ብያችሁ የለም ጁምለቱን ፊዕልያ ላይ ከገባች لا عمل لها اصلا فالرفع والنصب والجزاء የሚባል ነገርም የለም تكون مهملة بس طيب عمل የሚባል ነገር የለም اختصاصም ጠፋ ልብ በሉ መጀመሪያ እኮ መስራቷ የወጀበው إن وأخواتها كانت مختصة بالاسم أي بالجملة الاسمية والمختص واجب عمله وأما إذا دخلت عليها ما كجباش بوها لكن فأزالت الاختصاص اختصاص توجدنا من هنا مالنا مشترك هنا جملة اسمية جملة فعلية فبطل عملها تبلاش كزين بمنسات جملة فعلية اسمية لم جباشنا طيب فالرفع والنصب وجيزة فأريفي مالت جملة اسمية اللي بجبو جزء بتشانه نيجانا شو يا جماعة جملة الاسمية اللي بجبو بتشانه جملة الفعلية اللي كهنا لا عمل ميبال نكريل أظن واضح الكلام نعم جملة الفعلية اللي لمثال يجبو بت قال تعالى أفحسبتم أنما خلقناكم عبثا أنما خلقناكم ولا يجبا خلقناكم جملة فعلية قال تعالى كأنما يساقون إلى الموت وهم ينظرون كأنما يساقون كأنكم كانت مختصة بالجملة الاسمية الآن دخلت على الجملة الفعلية وهو يساقون بسبب دخول ما عليها ما صار ليس لقبات بازم ولكنما أسعى لمجد مؤثل ولعلما أضاءت لك النار الحمار المقيدة وهكذا أظن الكلام واضح جدا جدا طيب ما هذه لابد من كونها زائدة ولا بد من كونها حرفنات زائدانات لما وطأت تفلقوا مسألة حرف قال هونج موصولة أو الموصوفة كهونج راسها سمنات راسها سموان مكون إنما فعلته حسن إن الذي فعلته حسن مصدر أيام كهونج حرف بتهونم تصدر اسمه يهونال إنما فعلته حسن يالو إن فعلك لهون حسن عرفتم إذن حرف ستر موصوفايته وتاج زائدة سن الدمو حرف هنا استابقا مصدريته وتاج الناس كافة دلو የኢና አመል ወይም ስራዋ እንደተጠበቀላት ነው የሚሆነው አው ለማለት ነው ልዩነቱ መቼም በጽሁፍ ይታወቃል ይላል እቺ ሙህመለይቱ አያይዘው ነው የምትጻፈው ባንድ ኢነማ ትባላለች አዳት الحصر ምናምን ወይም አነማ ይባላል ማና ኢናን ባንድና አያይዘው የሚጽፋቸው የምትሰራ የሆነችው ግን አያያይዟትም ተለይታ ነው የምትጻፈው ይላሉ هذا ربما لا يضطرد مضطرد لا يሆን ይችላል ጁምለ ተስሚያ ላይ ገብታ ሙህመል የሆነችበት مثل قوله تعالى إنما الله إله واحد شفتم الله التنصب كان إيش ما بعد نور إن الله نبر منه لكن ما سلالج أصبحت محملة إنك سلكلكلجت مهملة هنا الله مبتدا مرفوع إله إيش خبر مرفوع هنا هنا أو نو كذبها لانقديه إيه كتب على بوهالا ሁሉም ላይ ይሃድ ለወይ ወይስ ከከፊሎች ላይ ነው ቢባል ራሱ የተወሰነ የተቆመው ነገር አለ ለይተ አለ የሱ መዝሐብ መቱን ይሄደበት ሁሉም ላይ አለ ጁምላ እስሚያ ላይ ሲገቡ ሁሉም ላይ አለ ግን ሶስቱ ላይ በለጥ ያለ ነው ኢነ ማን ነው ለይተ ከአነ ለዓለ እነዚህ ሶስቶቹ ላይ ማሰራቱ በለጥ ይላል እንጂ ሁሉም ላይ ይፈቀዳል ነው የሚል هذا مذهب او قول لبعض النحويين وقيل في ليت فقط ليت بتشانتهن متاغنيو ليت يجوز فيها ايش الاثنان الرفع والنصب مفقده وليت لا بتشانو ነው የሚሉት ከዛ ውጭ ያለው ሳ ሙህመል ብቻ ነው ይላል ليت لمن ሲባል لبقاء اختصاصها اختصاصا عللاتنا ይላል واستدلوا ايضا بقول الشاعر قال الا ليتما هذا الحمام لنا هذا الحمام ليتما هذا الحمام لم تنصب ليت ليكم ما قبت عليكم على كلكلتش صارت متعلش مع جزء اسميات اذا فبقى ايش فبقي اختصاصها هي ሁለተኛው መዝሐብ ይሆናል በሉ وقيل انما ابرات ይጨምራል ከሙስተስናው ላይ في ليت
وفي لعل وفي كأن وفي إن كذي وجعله لكن بتشارهم تكرر إيه بتشانوا ميلو سو وجعله وقيل الثلاثة فقط إن عفوا ليت لعل كأن فقط من جهة الترجيح سيهون ليلوش مقري محل الخلاف طبعا بوتاو زرو المقصود بهذين البيتين ما إن ليس تجبا سراج ملكافة طبعا عملاتهم تبلاشالش ነው تبلاشالش ወይም اختصاصاتهم تبلاشالش اختصاصاتቸው ከተበላሸ በኋላ ደግሞ ስራቸው ይቀራል جملة الفعلية ላይ ከገቡ አስለን አይሰሩ جملة الاسمية ላይ ከገቡ ግን ሊሰሩም ላይሰሩም እንደ ኺላፉ መትሉ ግን ይሰራሉ ብሎ ነው ያስቀመጠው ባሉ ثم قال المصنف رحمه الله وعكس إن يا أخي في العمل كان ومن فك الفتى ولم يزل وهكذا أصبح ثم أمسى وظل ثم بات ثم أضحى وصار ثم ليس ثم ما برح وما فتيئة فافقه بيان المتضح وأختها ما دام فاحفظنها واحذر هديت أن تزيغ عنها تقول قد كان الأمير راكبا ولم يزل أبو علي عاتبا وأصبح البرد شديدا فاعلمي وبات زيد ساهرا لم ينمي باند ليس بصوت على ذلك باب كان وأخواتها يبال الدمويه يكاننا يهتوچان የሚናገርነው أخوات المقصود به إيش النظائر ብዙ ጊዜ እንዳነሳሁት ቢጤዎቿ ተመሳሰሎቿ ለማለት ነው كان ነው አሁንም ልክ في هذا الباب كانናት الباب የምትባለው ልክ ኢነ ላይ ነው أخواتها ላይ ባለፈው درس ላይ ኢነናት الباب እንደምትባለው እዚህ ጋር كانናት من جهة المعنى عموم ስላላት ነው ومن جهة الأحكام أيضا ሌሎቹ ላይ የማያገኙትን حكم እሷ ስለምታገኝ ነው ወደፊት إن شاء الله እናያለን قال رحمه الله وعكس إن يإن تقاراني ነው እኮ አለ يا أخي ወንድሜ ሆይ في العمل በስራ የኢነ ተቃራኒ ነው ካነ ያልካት ومن فك الفتى من فك الفتى ያልከው من فكን የተፈለገ ولم يزل لم يزل ያለውም አየ ዛለ ይዛሉ እሱ ነው وهكذا أصبح من دزاو ثم أمسى من دزاو وظل من دزاو ثم بات ثم أضحى وصار من دزاو وليس ثم ليس من دزاو ثم ما برح من دزاو እነዚህ እንግዲህ የካነን ወይም የኢነ ተቃራኒ ነው የሚሰሩት وما فتيئة من دزاو ففقه بيان المتضح ይሄ ግልጽ የሆነውን እኮ መስፈርቴን ምንድነው ገለጻዬን በደንብ ወቀው ይላል يعني وضحت لك በደንብ አድርጌ አብራርቻለሁ واختها ما دام የነዚህነማ የማፈቲያ ማበሪሃ እህትናት فاحفظنها فزات አብራ واحذر تጠንቀቅ هديت ቀናው መንገድ አላህ ይምራህና الى الرشد ان تزيغ عنها እሷንም ጥራት እንዳትሄድ اي عما ذكره المصنف ወይም ما دام ከሚለው مثال تقول قد كان الأمير راكبا مع الشاهد الأمير سموانه راكبا خبرانه بإن تكاراني سراج مالنا ولم يزل أبو علي عاتبا أبو علي دمو تتش كمهون غائبا نسخال التوقدمنه علي سموانه معنى أبو علي مالتي أبو سموانه عاتبا خبرانه وأصبح البرد شديدا هي أصبح مسالم البرد سموانه شديدا خبرانه فاعلم ذلك وبات زيد ساهرا زيد سمانو ساهرا خبران زيد እንቅልፍ ያጣ ሆኖ ለም የነሚ ትርጉሙና ወባሉ ይሄ እንግዲህ ዝርዝር መልኩ ከአፍታ በኋላ እንመጣበታለን السلام عليكم ورحمة الله وبركاته قال ابن واسمه محمد الله في كل الأمور أحمد مصليا على الرسول المنتقى وآله وصحبه ذوي التقى وبعد فالقصد بذا المنظوم تسيل منثور ابن آل الرومي لمن أراد حفظه وعسرا عليه أن يحفظ ما قد نثرا السلام عليكم ورحمة الله وبركاته المصنف رحمه الله نزي بيتوش لا ينقدي بقلص يفرلقوا نقر من دنو كان وأخواتها يميبالون واسخوتشنو ياسك أمتا يعلو نواسخوች ታሳውሱ ከሆነ ኢነም በመንቀራበት ጊዜ من جهة العمل ለሶስት ይከፈላሉ ብለን አይተናል ይሄ አንደኛው ነው ከሶስቶቹ
እንደውም የመጨረሻው ነው ظنም አልፏል ኢነም አልፏል ካነ ናት ይቀራችሁ የካነ ስራ ምንድነው ተርፈዑ الاسم وتنصب الخبر ገባችሁ ተርፈዑ ايش الاسم ስማቸውን ረፍ ያረጋሉ خبራቸውን نصب ያረጋሉ بعكس ان لذلك ماذا قال وعكس ان يا اخي في العمل بسرا يئن تقارانينات كان ومنفك تقارانيو مندلو بمعنى انها ترفع الاسم وتنصب الخبر قال تعالى مثال وكان الله غفورا رحيما الله اسمها مرفوع علامة رفع الضمة غفورا خبرها منصوب وعلامة نصب ايش الفتحة الظاهرة رحيما خبر بعد خبر إن بهون زي بوتالي من درام يهونو إن الله غفور نكون إن الله إيش غفور زينيو لين كان الله غفورا أظن واضح يا جماعة طيب النزي في لوش متشم لسوستي كفلالو النبل عندنا ما يشترط فيه تقدم النفي أو شبه النفي أفراش نجار ليك أنا مش شرط بث على ويم دمو أفراشين ميمثل كالاستفهام النزي نجاروج لاي مقدمو يميجدد بث على النزي في لوج ميتاوقو في لوج ناتشو عندنا ما فتئة ما بريحة ما انفك ما زاله سنتون أرات هذه الأربعة النزي أرات في لوج لابد عدلو أراتهم نتقسوا على زي لابد أن يتقدمها نفي أو شبه النفي وهذه الأربعة لشبه نفي أو لنفي متبعة بلوال ابن مالك رحمة الله عليه ما زال زيد قائما ما زال زيد قائما يوم نافية تقدمش لزينو مثاليون لبك على تشوت من بلوال من فكاله ما أسقبته ولم يزال لما أسقبه ما فتئة أيوه ما بريحة من الزونات ما بريحة من الزونات ثم ما بريح يجوز ما يسقبابت تقدم النفي شرط ነው የሚለው ጥቆማ ያረጋ ነው ነፍዩ ግን ማም ላይ ሆነ ይችላል በሌላም ሊሆን ይችላል ለምሳሌ ሙዳሪኡ ላይ ቁርአኑ ላይ ማሳኮን ላናት قال تعالى ولا يزالون مختلفين لا ገባች يزالون هذا مضارع زال طيب ስለዚህ ምንድነው ተቀዱም النفي او شبه النفي መቀደም ሸርጥ ነው እነዚህ ላይ አይባል مثل قول الشاعر ايضا ولا زال منهلا بجرعائك القطر ولا زال منهلا بجرعائك القطر قال ولا زال دعاء لا للدعاء تقدمت ولا زال منهلا بجرعائك القطر اسمها مؤخر منهلا خبرها ايش مقدم يبالل وقال شاعر آخر صاحي شمر ولا تزل شوف ذاكر الموت ولا تزل ولا قبتها متاج ስለዚህ ነፊ መቅደሙ ሸርጥ ነው ባሉ شبه النفي من لو ناهيان ولا تزل هون ناهيان لذلك جزم ولا تزل هذا ناهيان جزم بدل السكون طيب ይሄ እንዳንድ ብለን እንወስደው እንችላለን እነዚህ አራቶቹ በነገራችን ላይ ትርጉማቸው ምንድነው استمرار ይላሉ ወይም لملازمة الخبر المخبر عنه مذ كان قابلا له ملازمة عرفية ياراتون نو نفينا ويم شبه النفي قدم يالناچو ማለት ነው لملازمة معنى الخبر بلوت يخبر معنى لازم ሆኗል ማይለቅ ሆኗል المخبر عنه معنى المخبر عنه مخبر عنه ማለት ደግሞ ሙብተዳው ነው የሙብተዳው معنى ለማዕና ስለሆነ ነው ሙላዘማ የሚደረገው مذ كان قابلا له بس ከተገለጸ ጀምሮ አለቀቀው ለማለት ነው مذ كان ايش قابلا له ملازمة عرفية ملازمه ደሞ የዑርፍ ነው ملازمة عرفية ማለት ምንድነው اي انه ان الملازمة انما تعتبر بالعرف مثلا በጣም የሚስቅ ሰው ما زال زيد ضاحكا መቼም ህይወቱስ ካለ ድረስ ዝም ብሎ አንድም ቀን ዝም ሳይል እኮ ተቀመጠ ማለት አይደለም ትርጉም ሁሌ ይሳቅ ነው ማለት እኮ አይደል በዑርፍ ነው በአብዛኝ ሰውየው እንደው ፈገግታ የሚያበዛ ሲሆን ما زال زيد ضاحكا ትላል
ጭራሹን ለማይለቅም ደግሞ ማድረግ ትችላለህ ما زال زيد أزرق العينين አይነ ቢጫ ሆኗል ድፍርስ አይኑ ደፍርሷል ማለት ይሄ የሚለቅ ነገር አይደለም በዛው አንዴ ከደፈረሰ በቃ ቀጣይ ነው በዛ خير نعم اذا الملازمه المعتبره هي العرفيه ملازمه عرفيه ነው የተፈለገው እንጂ ملازمه الحقيقيه አይደለም ነው ما زال زيد ضاحكا እንዲገባልን እኮ ስንል ነው طيب እንግዲህ ማዕናቸው ይሄ ነው የነዚህ የአራቶቹ ሸርጥም አላቸው ትርጉማቸውም ይሄ ዛለም በተመለከተ زال لابد أن تكون مضارع يزال ماضي يزال زال يزال نمون زال يزيلنا زال يزولوا هذا زال يزال مهنا اللبت ولا يزالون مختلفين زال يزول كهنا بمعنى ذهبنا أن تزولا أن تذهبا تقبل زال يزيل دمو كهنا بمعنى ميزنا منهم وهو متعد أهون كالن بتار لهم نا هي شرط نا هي قسم الأول القسم الثاني ولتن ياو دمو كفل መስፈርት በፍጹም የሌለው መስፈርት የሌለው ማን ነው መስፈርቱ መልመስተሪያ ያለው ማለት ነው መስፈርት የሌለው መጣለው መስፈርቱ ተቀድሙ መልመስተሪየቲ ይቀድሙኮ አፍራሽ ነው ያልነው ያሁኑ ደግሞ ማ ትቅደም ያቺማ ምን አይነት ማ المصدريه ወደ ስሮ ቃል የምታዞራ ይሆን እቺ ደግሞ ማዳማ ናት ለዚህም ላይ ነው ምሳሌው ምን አለ واختها ማዳማ فاحفظنها له ማን አብሮ አስገብታ መጣ ማን ፈከ ማፈቲአ ማበሪሃ እና كذلك ማዳመ ማዛለ እነዚህ አምስት ናቸው አምስቶቹም ላይ ማማማ ስትመጣ እንዳትሸወዱባቸው ምክንያቱም ማዳመ ላይ ያለችው ማ አፍራሽ አይደለችም በል هي مصدريه ሌሎቹ ላይ ያለችው ማ ደግሞ ናፊያ ናት ስለዚህ ማዳመ يشترط أن يتقدمها ما المصدرية الظرفية ما مصدرية برالي لأنها تصدر ما بعدها إلى المصدر أو تؤول ما بعد المصدر ظرفية برالي لأنها نائبة عن الظرف الوقت مثالي قال تعالى وأوصاني بالصلاة والزكاة ما دمت حيا ما دمت حيا دمت هون دامنج سرالات أين اسمها التاء دمت التاء هذا اسمها في محل الرفع اسمها طيب وأين خبرها حيا خبرها ما شرط أموالتها اللي ما المصدرية قدما لجوش نعم قدما لج من تبعله ما دمت حيا شوفوا معنا ولا ببلت مدة دوامي حيا مدة يميلو ترقم لك وأوصاني أدرى بلونيا لجتاي يالو بالصلاة والزكاة متى الوصاية أو الوصية بالصلاة والزكاة اسكمتشنو مدة دوامي حيا فهيوت اسكاله درس قباتشو يا جماعة طيب بعد الموت هل في تكليف ما في تكليف أصلا يلم جراش سلازي مدة دوامي حيا مالت بهيوت اسكاله درس يميلون جزية قدب يابجنا أولو لذلك يهني سيقلصون دهلالو معنا وما داما لتأكيد أمر بأمر بمدة ثبوت الخبر للاسم بتأكيد أمر لأند نجر ساعات لما رجنو بأمر باند نجر ساعات إهنياو النجر بزهنياو لا يكتب المال إيه اللي نور مشلو إيه سكال درسنا بمدة ثبوت الخبر يخبر معنا اسكت رجعت أدرس للاسم بسموع بزان ساعات لي أهون الوصية بالصلاة والزكاة مؤقت مدة دوامه إيش حيا مدة دوامه حيا سنتونه ሁለተኛው ነው እንግዲህ መስፈርት ካለው ሶስተኛው አስለን መስፈርት የሌለው ከዚህ ውጭ አለው ካነ اصبح امسى اضحى ظل بات እነዚህ ደግሞ بدون شروط ነው የሚሰሩት ምንም መስፈርት አያስፈልጋቸውም ጣጣ የለባቸው خلاص ዝም ብለው ይሰርቱ ይመጣሉ ነው من جهة هذا يعني من جهة الشرط وعدم الشرط هذا አሁን ያልኩት ነው የሚሆነው ለሁለት ማክፈል እንችላለን نقول እነዚህ ፊዕሎች 12 ናቸው ለሁለት ይከፈላሉ ሸርጥ ያለው ሸርጥ የሌለው መስፈርት ያለው መስፈርት የሌለው መስፈርት ያለውን እንደገና ለሁለት እንከፍለዋለን ነፊና ሽብሃ ነፊ ሊቀድመው መስፈርት የተደረገበት
ما المصدرية لتقدمه مسفرت يتدرجبات بلن بنيزو المقصود واحد يتفلقوا نجر عندنا أول طيب معنى شون الملكة كان نهتان جواب له كان مسفرت يلا شون طبعا مسفرت يلا شون هيتنا نترك ما شون كان وهي لاتصاف المخبر عنه بالخبر في الماضي كان زيد قائما سيبان زيد بمقام تجلسو نبرنو باستنو ماضينا تمام بالفون في الماضي እንጂ ለወደፊት ሊሆን አይችልም ለወደፊት ሊሆን አይችልም ለወደፊት አንዳንዴ ሊሆን ይችላል ለምሳሌ وكان الله غفورا رحيما الله مارينا روح ነው ነበር ባለፈው ዛሬስ አይደለም ትለኝ ነው ካነ ያው ማዲኖ ከተባባ አይደለም እንዴ نعم اصሉ እንደዛ ነው በካነ ከመጣ ፓስት ነገር ነው አለቀ لذلك حديث لي كان رسول الله صلى الله عليه وسلم يفعل كذا سيبال نبي عليه الصلاه والسلام እንዲህ ነበሩ ማዲኖ كان الشيخ شابا ይላል ሽማግሌው ይሄ ሽማግሌ ወጣት ነበረ የድሮ ነው ማለት ገባችኋን ያልኩት አንዳንዴ ለዱዓም ትሆናለይ ለወደፊትም ላልተቋረጠም للحال وللمستقبل لفيوتشر ملتون تشالي ለማለት እኮ ነው አሁንም ለማይቋረጥ ነገር አስላል መደሊል على هذا የዚህ ደሊሉ ምንድነው ልትሄድ ትችላለህ غفورا رحيما ያለው ያስገድዳል غفور من صفات الله جل وعلا رحيم كذلك صفة مشبهة ناجو والصفة المشبهة ملازمة أو تدل على الدوام الله سبحانه وتعالى رحيمنتنا غفورنته يما يلقوا ባህሪዎቹ ከመሆኑ የተነሳ ካነን ለደዋም ብለን ለመተርጎም እንገደዳለን ስለዚህ ኮንቴክስት ማየት ያስፈልጋል ሲያቀል ከላም ማየት ያስፈልጋል ለማለት ነው ተግባባን የጀማዓ ኢንሻአላህ የካነ ትርጉም ይሄ ነው ከካነ የሚወሰድና ተመሳሳዮቿን ደግሞ በሚቀጥለው ደርስ እናያለን وإلى لقاء آخر والسلام عليكم ورحمة الله وبركاته قال ابن أب واسمه محمد الله في كل الأمور أحمد مصليا على الرسول المنتقى وآله وصحبه ذوي التقى وبعد فالقصد بذا المنظوم تسيل منثور ابن آل الرومي لمن أراد حفظه وعسرا عليه أن يحفظ ما قد نثرا